راغلی وه او زما د خځې تپوس کو چې مامي څه شو نو ماته مامي نشته کور کې مې کور ته ځه دا بیا ما دې ته یک دم نیت خراب شو سر دا زما د لاس نه داسې دغو شو غلط کار شو او کم دی بیا دغه مې کړه په خپلو جامو مې صفا کړه او بیا مې بوجه کې بند کړه سر و مې غورځوله بسم اللہ الرحمن الرحیم مردان کی ابلا واقعہ چاہے ات کالا کمسن بچے ماہم قتل شو دیو بدی کی چی دی پولیس ملزم گرا تار کرے دی ماہم داتو کالو او ڈریم کی سبق ہوئے اوغا دخبر مالی یو انتہائی ظالم چکم داغ عمر دیش کال وہ داخبل دخم بھی آگاہ آگاہ سر جاتی کرے جو آگے چبیا جاتی ہیں بس آگاہ وجن دا نو آگے والی سر چرے منگ ولاڈیوں اور آگے بانے خبر یاتر کہوں چدا ظلم شمل جس ایشو پہ آپ لوگوں کو زحمت دی ہے وہ 26 تاریخ کو ایک بچی جس کا نام ماہم تھا والد کا نام اقبال حسین اور یہ جان آباد شیخ ملتون تھانے کا علاقہ ہے وہاں سے وہ مسنگ تھی کوئی 1:30 بجے دوپہر کے وقت وہ اپنے گھر سے نکلی تھی صابن وغیرہ خریدنے کے لیے اور وہیں سے پھر وہ مسنگ تھی پولیس نے امیڈیٹلی علاقے میں سرچ آپریشن شروع کیا علاقے کے لوگوں کے ساتھ مختلف سرچ پارٹیاں ہم نے بنائی پورا دن اسی 26 تاریخ کو پھر رات کو بھی ہماری ڈپلائمنٹ علاقے میں رہی اور اگلے دن پھر 27 تاریخ کو کوئی 1:20 پہ بچی کی ڈیڈ باڈی جو تھی وہ قریبی ایک نالے یا ندی میں ہمیں ملی ایک بیگ کے اندر اس کی ڈیڈ باڈی ہمیں مل گئی اس کی پروفیشنلزم سے ہم ملزم تک پہنچ گئے جو ملزم ہے اس کا نام ہے اختر حسین ولدی گلزار یہ بچی کا اس فیملی کا پڑوسی ہے اور یہ بچی کے والد کے ساتھ ماربل فیکٹری میں مزدوری بھی کرتا رہا ہے اختر حسین زمانوں دے او دا جنے 2 بجے راغلے وا او زما دا خزے تپوس کو چی مامی سش وا نو ماتے مامی نشتا کور کی میں کور تزا دا بیا ما دیتا ایک دم نیت خراب شو سر دا زما دا لسن دا سی دغو شو غلط کارو شو او کم دی بیا دا غم اکڑا پا خبر جامو میں سپا کلا او بیا میں بوجھے گی بند اکڑا سر و میں غرزولا جی زما دو خزی دی یو کراچی کی وادر او یو میتل درا کر وادر کر یا دی جی بینک روڈ بازار ام سر پیدائش می دی جی سنگ جی تاثر دل چہرہ ڈی پی او مردان سجاد خان دے والے سر پہ اس کانفرنس کو اگر داؤ بچہ پولیس 24 گھنٹے کی دن نہ دن نہ ملزم گرفتار کر دے اور ملزم تعلق دا خاری علاقے بگڑنج سر دے اور داغ پل مخ کے نم دخذ وی چی اور کراچی کے دا یو مردان کی وا ملزم پخپل دا وینا اکڑ چی دا وڑا زما کور تراغرے وا اور تپو سے کو اور بیا زما دے وڑے تجی نیت خراب شو نو دا انتہائی ظلم و زیادتی داستان چھ کم ملزم پولیس گرفتار کرے دے آئی جی پی وسرا روان دے اور دے کم چھ مقتول بچے دا داغے خاندان وسرا جیسا ہم دردے پارا آئی جی پی وسرا جی اور ڈی پی او چرے آگم ادا کوشش تھی چرا ملزم چرے آگا تکڑی نکڑی سزا ملوشی ملزم گرفتار دی اس باقی دا عدالتوں تداغ چرا آگا سو نظر طرز چرے دے وڑے فیملی نے امداد ور گئی ریلیف ور گئی اور دا ملزم چرے دا پانچ سیٹا آخر جی
سبسکرائب کریں اور بیل دبائیں تاکہ کوئی خبر رہ نہ جائے।